مديني جي ڌرتي اها ڌرتي آ جيڪا مؤمن جي لاء امتحان آ. عالم آيا ظالم ٿي ويا، ظالم آيا عالم ٿي ويا، حرامي آيا حلالي ٿي ويا، حلالي آيا حرامي ٿي ويا، چور آيا شريف ٿي ويا، شريف آيا چور ٿي ويا، خدا جي عزت جو قسم غلط ڳالهه ڪيان تهان جو مائوزر منهنجو سينو. حج جي وڏي خواهش آ. حج فرض به آ مسلمان جي مٿئون. وري خوف وڏو اهو به آ ته حج نه ڪيان، حج نه ڪيان، جي ڪندم ته شيطان ابليس ٿي سگهي متان مون کي اڃا وڌڪ ٽاپ جو حرامي نه ڪري وجهي. گهڻا ويچارا حاجي ڏسندين نه حاجي اهي وياج هلائيندا هوندا. غلط ڳالهه مان ڪا به نه ڪئي آ توهان جي آڏو رکي آ. مان سڀنن حاجين کي ڪونه ٿو ڳالهايان مان انهن حاجين کي ٿو ڳالهايان جيڪي رب سان عرفا جي ميدان ۾ واعدا ۽ قسم کڻي آيا ته اسان اهڙا حلالي ٿينداس جو زندگي ۾ هياس به ڪونه، ڄڻ ماء جي پيٽ مان نوان نڪري آياس. اڄ ڏسو ڪي وياجي ٿي ويا، ڪي حرام کائو ٿي ويا، ڪي ٽاپ جا حرامي ٿي ويا، ڪي ڪيئن ٿي ويا، ڪي زاني ٿي ويا، ڪي چور ٿي ويا، ڪي ٺڳ ٿي پيا. بهرحال مان عمرو به تيستاڻي نٿو ڪري سگهان جيستاڻي مان جي مٿان هڪ رپيو به قرض نه هجي. مان قرضي سنيو ٽرڙ الائي ڪيترن جا پيسا ۽ وتان احرام پائي عمرا ڪندو. رب به اشارو ڏيندو ته شيخ زبير! اول پراوا حق ڏي، پوء اها عبادات مان رب تنهنجي بارگاهه ۾ قبول ڪندومانء. مان پراوا حق کائي ويٺو آهيان. مان جن جو قرضي آهيان، او ابا خدا جي واسطي مديني واري سائين جي ميڙ ٿو ڏيانو، مون کي بخشجو، مان ڏڌومانو، الله جي عزت جو قسم مان ڏڌومانو، هن مهل وقت جو کٽل آهيان. يي وقت به گذر جائي گا. اهو وقت به ايندو. تون مون کي قرض ۾ ٿورو ڏنو پر مان تنهنجو احسان ڊبل تي لٽائيندم ۽ واعدو ٿو ڪيانء. رب تنهنجي بارگاهه ۾ منهنجا اهي ئي هٿڙا اٿئي ته منهنجا الله جن منهنجي مٿون احسان ڪيو، جن مون کي قرض ڏنا مان پراوا قرض ڏيان. ۽ جن مون تي احسان ڪيا مان انهن جا احسان ڊبل تي لٽايان، يا الله توکي پنهنجي جلالي عظمت جو واسطو آ مون کي تيستاڻي موت به نه ڏجانء. انشاء الله اگر منهنجي الفاظن ۾ توهان جي سينن تي برشٽ لڳان ته مون کي معاف ڪجو. جيڪڏهن توهان کي سينن ۾ منهنجي الفاظن برشٽ هنيان ته مون کي معاف ڪجو. بهرحال مان ڇا ڪيان، قدرت واري رب جي طرف کان مون کي دماغ اهڙو مليو آ، نه ڪنهن جي آڏو چمچو ٿيو آهيان، نه ڪنهن جي آڏو وري مان برابر ٿيو آهيان.